كذبت كذبت ثمود ثمود بطغواها بطغواها إذ انبعث إذ انبعث أشقاها أشقاها فقال لهم فقال لهم رسول الله رسول الله ناقة الله ناقة الله تا کو باریک کریں ناقة اللہ ناقة الله اللہ کے نام کو موٹا کریں تاللہ تالله وسقياها وسقياها فكذبوه فكذبوه ذال کو نرم کریں فكذبوه وكذبوه جی فعقروها فعقروها جی اس کو دبانا نہیں ہے قاف کے ساتھ الگ الگ پڑھنا ہے فعقروها فعقروها فدمدم عليهم فدمدم عليهم ربهم بذنبهم ربهم بذنبهم فسواها فسواها ولا يخاف ولا يخاف خا سے ہی نکالیں يخاف ويخاف جی خا کو ٹھیک کریں يخاف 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 عقباها عقباها عق قاف کو ٹھیک کریں عقباها عقباها